كل شيء خلقناه بقدر وما أمرنا إلا واحدة كلمح بالبصر ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر وكل وكل صغير وكبير مستطر إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان
والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات والحب ذو العصف والحب ذو العصف فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان حياك الله. ما شاء الله. خلق الإنسان من صلصال كالفخار سبحان الله. وخلق الجن من مارج من نار فبأي آلاء
सुभान अल्लाह माशाअल्लाह فبأي آلاء ربكما تكذبان बहुत अच्छा لا والله أكبر ولله الحمد والله أكبر ولله الحمد والله بسم الله الرحمن الرحيم سبحان الله فصل لربك وانحر إن شانئك هو الأبتر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم ما شاء الله माशाअल्लाह अल्हम्दुलिल्लाह। ये थे जनाब हज़रत मौलाना मोहम्मद फरजान साहब कासिम, जो अपनी खूबसूरत आवाज़, बेहतरीन अंदाज, खूबसूरत लब व लहजे से बज़्म का रूहानी और नूरानी आगाज़ फरमा रहे थे। मेरे दिलो दिमाग में ये इशार गर्दिश कर रहे थे कि पढ़ते जाओ कुरान पाक एक मखसूस लहजे में, पढ़ते जाओ कुरान पाक एक मखसूस लहजे में, सफाई कल्ब की होती जाए हर एक लम्हे में। और ये राज किसी को नहीं मालूम के मोमिन, ये राज किसी को नहीं मालूम के मोमिन, कारी नजर आता है हकीकत में है कुरान।